जनाब कारी मोहतरीम साहब को दावत देता हूँ, तशरीफ़ लाएँ और तिलावत कलामुल्लाह से हम सब के दिलों को मुनव्वर और मुजल्ला फरमाएँ। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الله سبحانه وتعالى. ما شاء الله ما شاء الله. الله نور السماوات والأرض. الله الله ما شاء الله ما شاء الله. الله نور السماوات والأرض. يا رب يا الله. مثل نوره كمشكاة فيها مصباح. الله ما شاء الله. الله أكبر عليك. المصباح في زجاجة. الله ما شاء الله. الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة. الله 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 ما شاء الله. बहुत उम्दा भाई, बहुत अच्छा बोल रहे हैं तारे साहब. अल्लाह आपको सेहत अता फरमाए, तंदुरुस्ती अता फरमाए. माशाअल्लाह माशाअल्लाह. يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية. الله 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 الله. ما شاء الله. يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. يا الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. बहुत उम्दा पढ़ रहे हैं भाई. माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह. نور على نور. نور على نور. ما شاء الله ما شاء الله. بارك الله في صوتك. ما شاء الله. يهدي الله لنوره من يشاء
شاء الله ما شاء الله ما شاء الله. نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله ما شاء الله. ويضرب الله الأمثال للناس. الله ما شاء الله. نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس. الله बहुत उम्दा भाई कारी साहब माशाअल्लाह. والله بكل شيء عليم. ما شاء الله ما شاء الله. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. الله ما شاء الله. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة. الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب الله يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. ما شاء الله बहुत उम्दा कारी मोहतरम साहब साहब बहुत उम्दा. ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب.
صدق الله العظيم. जज़ाकुमुल्लाह। बहुत उम्दा, माशाअल्लाह, बहुत ही शानदार और जानदार तिलावत हमारे कारी मोहतरम साहब कर रहे थे। इसके बाद